هو چڙهي هو جبل هو چوٽ تي هو الا هو سڏڙا ڪندي سان هو عرض ڪندي سان هو سهڻا رهي وڃو راتڙي ڀنڀور ۾ او سهڻا رهي وڃو راتڙي ڀنڀور ۾. او پيري پوندي سان او ٻانهون ٻڌندي سان او پيري پوندي سان او ارضڙا ڪندي سان او منهنجا سهڻا عربي گهوٽ رهي وڃو راتڙي ڀنڀور ۾ ته ڪا روح رهاڻ ڪيون هٿ مٿي ڪري چئو سبحان الله. دل ٺريو ٿي نه با. گهڻو ٽائيم ٿيو آ مهدي؟ 9:15. گهڻي دير ٿيا تقرير؟ 50 منٽ. چئو سبحان الله. زور سان هٿ مٿي ڪري، زور سان، زور سان هٿ مٿي ڪري، ها زور سان چئو سبحان الله. ها او اڄ به آڌيء رات جو مون کي پنهنجو سهڻو سرور ياد پيو. او اڄ به آڌيء رات جو اڄ لاکا روڊ وارن کي سهڻو عربي ياد پيو. سهڻا ننڊ نيڻن جي ڦٽي، سهڻو عربي گهوٽ ياد پيو. او اڄ به لاکا روڊ وارن کي انتظار آ، ڪيڏي مهل ٿو عربي گهوٽ جو ديدار ٿئي. هٿ مٿي ڪري چئو سبحان الله. مالڪن رحمت للعالمينن حضرت خواجه محمد معصوم جڏهن مديني پاڪ ۾ پهتو، امام ربانيء جو پٽ. چئو سبحان الله. سهڻا بابا سيد محمد اسماعيل شاهه، سائين رئيس فياض احمد جڏهن سائين 4000 فقير سائين سان گڏ آ، فقير غلام رسول حاجي شعبان 4000 مريد گڏ ها. چئو سبحان الله. هٿ مٿي ڪري چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. او جيڪي ڏٺو سو مون الا، او آراڻيون اوهين هو ڇا ڏٺو؟ چئو سبحان الله. او جيڪي ڏٺو سو مون الا، او آرياڻيون اوهين هو ڇا ڏٺو؟ هو چڙهي جهاز ۾ سڀ هلنداسين. هٿ مٿي ڪري چئو آمين. هو چڙهي ڪراچيء مون جهاز ۾ سڀ هلنداسين. هلي مديني پاڪ ۾ سهڻي جا ديدار ڪنداسين. جيڏي مهل روزو سامهون ايندو هو، جيڏي مهل روزو سامهون ايندو، سهڻي جي ديدار سان او فقير لاکا روڊ وارا اکڙيون سهڻا ٺارينداسين. هٿ مٿي ڪري هتي هيٺ رکو. ماشاءالله اسان جو پيارو حاجي شعبان عاشق رسول الله سين مديني وارو سائين آباد ڪندس انشاءالله ميلاد ۽ يارهين جي صدقي آباد هوندو خوش هوندو سڀئي الله سين هن کي نيڪ صالح ٻٽڙو ۽ اسان جو پيارو فقير اسان جو جي فوجي لکمير پياري ٻٽڙي سيد محمد اسماعيل شاهه کي هار پارائي رهيو آ. ٻيو ننڍڙو حافظ نصير اوڏي گاڏيء جي ويٺو اٿو. چئو سبحان الله. ها حضرت خواجه محمد معصوم سرڪار جي حضور پاڪ ۾ ويٺو. الله وارو ٿو فرمائي، هٿ مٿي ڪري، چئو چئو هٿ مٿي ڪري، چئي ٿو وحده وحده لا شريڪ له، اهو راز رڳن لئه ستائي سهارهن، ننڊ عبادت تن جي. وري الله وارو ٿو فرمائي، ستائي سهارن، ننڊ عبادت تن جي، روزو نماز چڱو ڪم، پر اڃا اهو ٻيو ڪو فهم، جنهن سان پسجن پرن کي. اما خاتون جنت پنهنجي بابا جي حضور پاڪ مائي ٻه هٿ مٿي ڪري چئو سبحان الله. هي هٿ به قيامت ۾ شاهدي ڏيندا ته منهنجا مالڪ هنن هٿ شاهدي ڏيندا ته هنن ميلاد ۾ سبحان الله پڙهي. چئو سبحان الله. اما خاتون جنت محبوب جي حضور پاڪ مائي، منهنجا بابا سائين، منهنجو علي گهوٽ، چئو سبحان الله، آرام گهڻو ٿا فرمائن. مديني جا سائين مرڪن ٿا، او منهنجي اما، چئو سبحان الله، عليء جي ننڊ ۾ الله راز رکي ڇڏيو آ. عليء جي ننڊ جاڳڻ کان وڌيڪ عبادت واري آ. هٿ مٿي ڪري ٺرو ٿا نه مولا عليء جو ذڪر ٻڌي، چئو سبحان الله. عليء جي ننڊ جاڳڻ کان وڌيڪ عبادت واري آ، رب کي پياري آ. اما خاتون جنت ريز فياض احمد محبوبن کي عرض ڪيو، منهنجا بابا سائين، ان راز کي ظاهر فرمايو. مديني جا سائين ٿا فرمائن، او منهنجي اما، جڏهن منهنجو علي آرام ڪندو آ، جيڪو ساهه کڻندو آ، جيترا ساهه کڻندو آ، اوترا رب ساوا پکي پيدا ڪندو آ، جيڪي عرش جي ڪنگرن تي وڃي الله جو ذڪر ڪندا آهن، اهي قيامت تائين ذڪر ڪندا رهندا. او منهنجي اما، عليء جي ننڊ جاڳڻ کان وڌيڪ عبادت واري آ. هٿ مٿي ڪري چئو سبحان الله. شير خدا بهادر، شير خدا بهادر، مشڪل ڪشا علي آ، ڪاڏي وڃي ٿو ڀلجي، هي در اٿئي هلي آ. ڪاڏي وڃي ٿو ڀلجي، هي در اٿئي هلي آ. ڪعبي ۾ ڄام ڄائو، چئو سبحان الله، ڪعبي ۾ ڄام ڄائو، اکيون نه ٿي پٽيائين، جڏهن آيو مديني وارو، اکيون کولي ڏٺائين. هٿ مٿي ڪري چئو سبحان الله. جڏهن آيو مديني وارو، اکيون کولي ڏٺائين، محبوبن چيو مرڪي، محبوبن چيو مرڪي، وه واه علي ولي آ، ڪاڏي وڃي ٿو ڀلجي، هي در اٿئي هلي آ. هٿ مٿي ڪري چئو سبحان الله. محبوب جو برادر، محبوب جو برادر، مديني واري سائينء فرمايو، مان علم جو شهر هان، ابوبڪر صديق ان جو بنياد آ، مان علم جو شهر هان، امير عمر انهن جون ڀتيون آ، مان علم جو شهر هان، عثمان ان جي ڇت آ، مان علم جو شهر هان، علي ان علم جي دروازي جو دروازو آ، شهر جو دروازو آ. هٿ مٿي ڪري چئو سبحان الله. منهنجا سهڻا علي، تنهنجو ديدار الله عبادت ڪري ڇڏيو آ. قرآن کي ڏسڻ عبادت، توکي ڏسڻ عبادت، تنهنجو ديدار الله عبادت ڪري ڇڏيو آ ته محبوب خدا رحمت للعالمين مديني واري جي حضور پاڪ ۾ هڪڙو شخص آيو. هٿ مٿي ڪري زور سان حافظ نصير ڪلاڪ ٿئي ته ٻڌائي ته پوء دعا گهرون. زور زور سان چئو سبحان الله، زور زور سان چئو سبحان الله. ها او لڳي تنهنجي تار آ جن کي. دنيا ۾ ٿيا ديوانا لڳي او سهڻا لڳي تنهنجي تار آ لاکا روڊ وارن کي دنيا ۾ ٿيا ديوانا اصحابي پهريون نمبر پيار ۾ ها پروانا لڳي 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 تنهنجي لڳي تنهنجي تار آ جن کي. هٿ مٿي ڪري چئو سبحان الله. او يوسف لاء يار هئي هڪڙي زليخا حيران يوسف لاء يار هئي هڪڙي زليخا حيران عربيء لاء ملڪ چريو، ملائڪ به ٿيا مستانا، لڳي لڳي هو لڳي تنهنجي تار آ جن کي. عاشق ٿو چئي منهنجا سهڻا يوسف عليه السلام جي لاء ته هڪڙي زليخا مست آ حيران آ پر سهڻا تنهنجي لاء ته سڄو جهان ملائڪ، حورون، غلمان، نبي، غوث، قطب، خود خدا تنهنجو عاشق آ. يوسف عليه السلام جي ديدار ڪرڻ وارن پنهنجون چيچون ڪٽي ڇڏيون، پر منهنجا محبوبا تنهنجي ديدار ڪرڻ وارن سر گهر ٻچا گهور ڪري ڇڏيا. چئو سبحان الله. سبحان الله. محبوب جو ميلاد پاڪ. بس هي ٻه ڳالهيون ٻڌايم پوء دعا گهرون. پر مون کي پروگرام به ماشاءالله مسلسل ڪلاڪ ٿي ويو. محبوب جو عاشق حضرت جابر حضور پاڪ م آيو، سهڻا توهان جو ميلاد ڪندس. چئو سبحان الله. سهڻا سردار ميلاد ڪندس، مون کي ٽائيم ڏيو. ٻه پٽ هن، هڪڙي ٻڪري، ٻه ڪلو جون جو اٽو. چئو سبحان الله. هٿ مٿي ڪري چئو سبحان الله. محبوب ڪريم رئوف رحيم رحمت للعالمين ٽائيم ڏنو مديني جا سائين ٿا فرمائن او جابر مان اچان ماني پو پچائجو ڀاڄي پو هلائجو جي منهنجا سهڻا سردار منهنجا سهڻا ڪتابن جي اندر ٿو اچي 5000 اصحاب محبوب سان گڏ هن 5000 اصحاب هوڏهون ٻه ڪلو جون جو اٽو آ هٿ مٿي ڪري چئو سبحان الله منهنجو محبوب اڻ هوند مهوند ڪرڻ وارو ادڙ کارڪ مئون 700 اصحاب منهنجي محبوب کارائي ڇڏيا جنگن جي ميدان ۾ محبوب ويندا ها. منهنجا سهڻا 5 ڪلو پاڻي هوندو هو مشڪ جي اندر. هزارين اٺ، هزارين گهوڙا، هزارين اصحاب. انهي مشڪ جي مٿئون منهنجا مديني جا گهوٽ يد الله وارو هٿ رکندا ها. چيچ چيچ مون درياء هلندا ها. چئو سبحان الله. اڻ هوند مهوند ڪرڻ وارو منهنجو محبوب. محبوب کي الله اختيار وارو ڪري موڪليو، فعلاً مختيار ڪري موڪليو. جابر هليو، اهو ڏهاڙو آيو، دعوت عام ٿي وئي، جابر دعوت ڪئي آ، چئو سبحان الله. جابر اها ٻڪري ڪٺي، جابر جا ٻه پٽ مٿي ڪوٺي تي چڙهي ويا. پاڻ ٿا چون، او ادا اڄ مديني وارو ٿو اچي، اڄ مهل کٽڻ واري آ. سبحان الله. سهڻا بابا حاجي ريس فياض احمد، حاجي شوبان، غلام رسول، حافظ نصير احمد، پيسا ڏيڻ، دولت ڏيڻ سولي آ، پر سر نذرانا ڏيڻ ڏاڍا ڏکيا آهن. ها اهو آ عاشقن جو ڪم. ها چئو چئو سبحان الله. هٿ مٿي ڪري چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. هو وه واه سڄڻ عيد ڪرايو هو وه واه عربي عيد ڪرايو هو نيڻن جي دل زار جي هو وه واه عربي. اڄ لاکا روڊ وارن کي عيد ڪرايو هو وهوا سڄڻ اڄ عيد ڪرايو نيڻن جي تنظار جي هو وهوا عربي هٿ مٿي ڪري چئو سبحان الله. جابر جا پٽ مٿي چڙهيا عاشق. وڏو ڀاء ننڍي کي ٿو چئي، ادا اول مون کي سير ڏي، اڄ مان محبوب جي ميلاد م قربان ٿو ٿيان. ننڍو وڏي کي ٿو چئي، ادا ڏس بابا وڏو، ٻڪري ننڍي، هٿ مٿي ڪري چئو سبحان الله. قصو مختصر، وڏي ڀاء ننڍي کي ڪٺو، امڙ ڏسي ٿي پئي، ننگر تيار ٿي ڪري، امڙيون به اهڙيون، جن جي لاء ڀٽائي گهوٽ ٿو فرمائي، ڀلي ڄايون مائرون، سدا صالحن، محشر جي ميدان ۾، تني کي ڏاج ملن، ٻين ويچارن اوجاڳائي اجايا ڪيا. هٿ مٿي ڪري چئو سبحان الله. اما ڏسي ٿي پئي. انهي ٻئي ڀاء مٿئون ٽپو ڏنو، ڪنڌ ڀڄي پيو. اما اٿي جابر کي سڏ ٿي ڪري، او منهنجا گهوٽ، هي راز ٿي ويو آ، پر خبردار، متان اکين ۾ پاڻي آندو ٿئي. جابر ٿو چئي، تون امڙ آهين، پنهنجو روح.